انو ما دشت بیریا موجود ایں۔ شما منی پشتا گندگا ئے ادا گورنمنٹ عطا شاد ڈگری کالج پروفیسر و نودربر منی پشتا ساڑیاں۔ ما اشانا جست کنیں کہ اے گوادر ءَ چی سبب ءَ روگا یاں۔ سر، تو مارا بگوش کہ شما اے سجی نودربر دو بس پریں اور پروفیسر، شما گوادر ءَ دھرنا جوائن کنگ روگا یا نا؟ جی نا، ما گوادر ءَ مئے گونڈوانی ٹورے مختصریں۔ گوادر، گوادر ءَ چی گنز، جیونی، پشکان ءَ دو روچ ٹورے انشاءاللہ۔ اے وہد ءَ تقریباً مئے اسٹوڈنٹانی تعداد کہ استیں میکسیمم 60 مئے تعداد اور مئے سے پروفیسرز و مئے دگہ ٹیم بھی گون انگو۔ بیسیکلی مئے پروگرام جو ایک پکنک ٹائپ ایک ٹور ہے، اور آ پکنک ءَ ما نودربرانی مئے خواہشی بوتا کہ ما تیابا بگندیں، تاکہ نگا مئے تیابا بچاریں۔ اخراجات کالج نیمگا چہ، کالج وت اے گونڈوانا مختلفیں وقتا چیزے گونڈوانی وتی مختصریں کنٹریبیوشن ہستیں، گیشتر فیول ءَ بغیر گاڑیاں، اشواں، سواری ہرچی کہ ہستاں، آ کالج ءِ جند اشانا برداشت کنتے وقتاً فوقتاً۔ پرچا کہ ما سرپد بی کہ اے وانگ ءِ ہمراہی ءَ کہ ٹورز باں، ایکسپوژر وزٹ باں، انچو گونڈوانی سکگ ءِ واسطہ انچو کہ کلاس انچو ضروری ہیں، انچو دراہگ بھی ضروری ہیں گوں۔ مارا سک باز وشی بوگائیں، خوشی بوگائیں کہ ما مرچی درتکگیں روگائیں ٹور نیمگا۔ وانگ ءِ ساتھ ساتھ ای چیز ٹور، ای چیز باز وش بیتیں تاکہ مردم ءِ ہما ذہن کہ ہستیں آ پچ بیتیں اور مردم کریٹو جوڑ بیتیں۔ ما باز باز مشکور و منشون ایں وتی پرنسپل ءِ اور ٹیچرانی کہ مرچی مارا زرتگی ٹور روگا۔ پرچا کہ یک زانتکاری گوشی، تھنا کتابے وانگ ءَ چہ مردم نہ سکی، کتابے وانگ ءِ ہمراہی ءَ مردم در بیتیں، علاقہ ہم بگندی، نوکیں مردم بگندی گوں، تاکہ آئی یک تجربہ بہ بی، یا تجربہ بنیاد ءَ وتی ہما سوچ ءَ را کہ آئی فکر ایں، یک علاقہ یا تک محدود یا مزن بہ بی اور پراہ و شاہگان بہ بی، تاکہ نگا اے چیزاں سرپد بہ بی گوں۔ گپ ایش کہ ما کالج ءَ استکاں، مئے ٹیچرز آں اے شریں کار کتا کہ مارا آؤٹنگ بھی کنا، ٹیچنگ کے ساتھ ساتھ مارا اے ڈولیں بھی موقع بھی دیاں کہ ما ڈنا دبیاں، ڈنا نیچرز، بیوٹی آف نیچرز بچاراں۔ اور ہمیشہ مارا باز خوشی محسوس بوگا کہ ما وتی ٹیچرز آں گوں روگاں یک دگہ جاگہ یا ٹور یا گما۔ اے مئے واسطہ بلائیں وشیں گپے کہ ما ٹیچرز فرینڈلی بزاں یک فیملی حساب ہم دکاگاں جاگہاں چارانا۔ اور انشاءاللہ دیم چکر دیما بھی ما اے ڈولیں آؤٹنگ کنا۔ آیانی ہمے گوشگ ات کہ وانگ ءِ ہوریا وھدے کہ اے وڑیں تر و تاب بنتیں، نودربرانی ذہن فریش بیتیں، آیانی وانگ ءِ نیمگا ہم حب و واہگ گیشتر بیت۔ عکس کش امجد مراد ہوریا، سرفراز شاہ، پتروشیا پوائنٹ، دشت۔